سرمد میرے کول پہلے جیڑھا ڈیرے تے آیا ہویا ہے۔ اے ݙیکھو بابا، بائے بائے، بائے بائے کرو، بائے بائے۔ ویورز، اے ݙیکھو خرگوش ٻیٹھن، نال ٻکرے دے کھیݙدے ٻیٹھن تے گھاہ کھاندے ٻیٹھن۔ السلام علیکم جی، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ویندا پیاں تھوڑا ٻاہر دی طرف، تے میں گلی چ گزردا پیاں، گلی طرف گزردا پیاں تے ڈیرے دی طرف ویندا پیاں۔ تے اگر تساں میرے چینل تے نیو ہیوے تے چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو زیادہ سے زیادہ شیئر کریو۔ ویورز، لاسٹ کوئی چار پنج ݙینہہ توں میں ویڈیو کائنی پیندا پیاں، اوندی وجہ اے ہے کہ میری ویڈیو دے اُتے ویوز نہیں آندے پئے۔ میں تھوڑا جیڑھا نا ایموشنلی جیڑھا ہے ڈس ہارٹ تھی چکا، کیونکہ میرے کوں ویوز ملدے کائنی پئے۔ میرے تہاکوں پبلک تساں جیڑھا ہے میرے کوں فیڈ بیک ݙیندے نہیں۔ اگر تساں میری ویڈیو کوں زیادہ سے زیادہ لائک کریسو، ویو ݙیسو تے فیڈ بیک ݙیسو تے میں ول زیادہ سے زیادہ جیڑھا نا ایفرٹ کریساں اور اچھیاں اچھیاں ویڈیوز جیڑھا تہاݙے کیتے گھن تے آساں۔ تاں ایں ڳالھ میں تہاݙے کول درخواست کرنا کہ میرے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرو۔ انشاءاللہ میں تہاکوں جیڑھا نا ٻہوں اچھا اچھا کنٹینٹ ݙکھیساں۔ اچھا، میں اتھاں آیا ہم ڈیرے دے اُتے نا، او ساݙے بھائی ہوریں کوں جیڑھے آ دے او اتھاں لہسن وغیرہ لاوݨا ہئی تے ݙوجھے کم وی کرݨے ہن تے انہاں کوں میں سݙے، او کم کریندے پن، میں تھوڑا لیٹ تھی ڳیا تے ہݨ میں وی آ ڳیا۔ سرمد میرے کول پہلے جیڑھا ڈیرے تے آیا ہویا ہے۔ اے ݙیکھو بابا، بائے بائے، بائے بائے کرو، بائے بائے۔ اے بھائی ݙیکھو مال کھول تے مال ٻدھیندے ودن۔ اے ݙیکھو جی، اسد تے شہباز وی جیڑھا ہے کہ او لہسن کوں لاوݨ دی کوشش کریندے پن۔ میں تھوڑا لیٹ تھی ڳیا تے میں آ ڳیا ہݨ لہسن جیڑھا ہے لینے۔ کجھ اے ݙیکھدے پئے ہو تساں، اساں اے سویرے لایا ہئی، لیکن اوں توں بعد ول تھک ڳیا سے تے ہݨ ول باقی جیڑھا ہے کہ ہݨ سٹارٹ کرنے ہیں، ہݨ لینے ہیں۔ اے کجھ جیڑھے نا اساں کل سبزیاں لائیاں ہن، ول انہاں کوں پاݨی شاݨی وی لا ݙتے تے اے ول رہ ڳئی۔ محنت دا کم ہے، ول آہستہ آہستہ لاوݨا پوندے۔ اے لا تے انشاءاللہ ایکوں جیڑھا نا اڄ پاݨی لا تے فائنل کریسوں۔ باقی جیڑھا ہے بج میں کجھ رکھا ہئی تاں اوکوں چا گھننا۔ اے گنج کھڑی ہے تے سئیں۔ میں اݙے ڳلیندا ودم، او جیڑھا سامان چا ڳن، واہ بھائی واہ، میکوں پتہ ہی نہیں لڳا۔ کر کر تے تھک پونا جیڑھا ہے کہ تریجھا ݙینہہ ہے، ساݙے کول لہسن نہیں لڳدا۔ تاں تساں آؤ ول میکوں لہسن لواؤ، میں تھوڑی جہی ہیلپ کرو، کیونکہ اساں تاں ترے چار ݙینہہ مزید لیسوں ایکوں وہیاں وہیاں۔ تاں دوستاں کول درخواست ہے، آؤ ول لہسن لوا ونڄو، جیڑھا ہے کہ اساں ول جیڑھا ہے کم سارا جلدی مکسی، ایندے will time مک ویسی۔ تاں ویورز، اے ݙیکھو لیندے پئے ہیں تے بس انشاءاللہ ݙو ݙینہہ مزید وی لڳسن۔ اگر تساں آ ویسو تاں ول انشاءاللہ اپݨا کم جیڑھا ہے جلدی جلدی تھی ویسی۔ میں ہک واری ول ریکویسٹ کرساں کہ اگر تساں میرے چینل تے نیو ہوئے، چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر چا کرو۔ تہاکوں اگر ٻئی سبزی ݙکھاؤں جیڑھی اساں کل پرسوں کاشت کیتی ہے تاں او وی تہاکوں ݙکھینے ہیں۔ عامر صاحب، تنگ تھئے ودے وے؟ کیا چاہی ودے وے؟ اچھا، اے سی سبزی جیڑھی اساں کاشت کیتی ہے، ایندے وچ مٹر، شلجم، آلو اور اوں توں بعد سئیں مولی، اے ترے چیزاں اسیں کاشت کیتیاں پن۔ تاں انشاءاللہ جیلے وی اے وݙیاں تھی آسن تہاکوں انہاں دی ویڈیو ضرور۔ وت میری درخواست ہے، چینل کوں سبسکرائب کرو چا تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر چا کرو، نہ تاں میکوں لڳدے کہ میکوں ݙو چار ݙینہاں تے جیڑھا چینل کوں کرݨا پوسی ڈیلیٹ۔ ݙیکھو سئیں بندے ودھ ڳئے ہیں تے اے ترے بھائی ایݙے لیندے پن تے میں لیندا پیاں ایݙے، جتھاں بھائی جان جا بݨیندے پن۔ میں اتھاں ٻہہ تے لیساں۔ ہاں، میں سئیں اتھاں ٻہہ تے لیساں، بھائی جان ایݙے لیندے پن۔ اے سارا بج پئے، ماشاءاللہ ٻہوں موٹا موٹا بج ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، ٻہوں ہی موٹا بج ہے۔ بس اے ݙیکھو، پہلے ہک کیاری لڳی پئی، ہݨ آپاں اے ݙو لا گھدے سے، ہک او والی تے ہک اے والی۔ ݙو کیاریاں لڳ ڳن، ہک بچی پئی، ہک کل لیسوں۔ تے ہݨ تھی ڳئے اندھارا تے وینے گھر دی طرف۔ ویو چیک کرو ویورز۔ کم اپݨا جیڑھا ہے کہ آلموسٹ فائنل تھی چکے تے ہک کیاری رہ ڳئی، او سویرے لیسوں انشاءاللہ، ول اوندے بعد جیڑھا ہے کہ پاݨی لیسوں۔ تاں اڄ دی ویڈیو اچ اتنا ہی۔ مزید ویڈیوز ݙیکھݨ کیتے میرے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرو۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔